واجہ دگہ سوالے، سوال اش انت کہ یک مات و پتے ءِ سرا جائز انت کہ آ وتی جنک ءَ یک انچیں جاگہ بدن کہ آئی ءَ را معلوم انت کہ بچک شراب وا اور شراب ءِ کاروبار کن، تو اے مات و پتانی واسطہ جائز انت کہ جنک ءِ رشتہ ءَ اودا بدیاں؟ اے چیزا مردم اولا بزان کہ شراب ءِ ورگ یک گناہ کبیرہ اور بلاہیں گناہے۔ جی ہاں۔ پرچہ ہر آ علماء گوشاں، ہر آ گناہ، ہر آ جرم کہ شریعت ءَ آئی سرا حدود ایر کتا، آ گناہ کبیرہ اے۔ جی ہاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ آ مردم کہ شراب ءَ وا آہانا 40 کوڑا جنگ بو۔ حضرت عمر رضی اللہ عنہ ءِ زمانگ ءَ مردم سر گوستاں عادت اتاں، گڑا حضرت عمر رضی اللہ عنہ ءَ 80 کوڑا جا شرابی ءَ۔ اور شراب، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ہر کسے کہ شراب بوا تاں 40 روچا آئی نماز اللہ ءِ بارگاہ ءَ قبول نہ بی۔ اے نہیں کہ آئی نماز وانگی نہیں۔ جی۔ یکے نماز ءَ موانی تو بنعوذ باللہ و کافر بی، چہ اسلام ءَ در کے۔ جی۔ نماز آئی سرا فرض ایں، بوانیت بلے اللہ ءِ بارگاہ ءَ قبول نہ بی۔ جی۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ شراب ءِ بہا کنوکا لعنت کو۔ شراب ءَ ہما کہ داں یکے بوارتی آئی ءَ لعنت کو، شراب ءِ وروکا لعنت کو، شراب ءِ بنائینوکا لعنت کو۔ یعنی ہچ شراب ءِ بہا کنگ ءِ ہچ وڑیں جوازے پہ مسلمان ءِ واسطہ پش نہ کپتا۔ جی۔ آ مردمے کہ لوٹی من مسلمانے بہ باں، دین اسلام ءَ بزاناں، وتی آخرت ءَ کامیاب بکناں، پرے دنیا ءِ دو روچ زندگی ءَ وتی آخرت ءَ مردم برباد مکن۔ اور ہمے وڑا ہچ مات و پتے واسطہ جائز نہیں کہ وتی چکا گوں شرابی ءَ سور بداں، پرچا کہ آئی ضرر بازاں، نقص بازاں۔ جی۔ بوت کن باندا ہمے نشہ ءِ حالتا بی آئی ہما اخلاق، آداب، معاملات لوگی آ وتی سدا نبی آ چیزاں۔ جی۔ باندا یا سر آئی چکانی سرا کہ آئی لوگی سرا ہم کہ آئی یک نسلے ہم باندا تباہ بی۔ بہاں، یقیناً شراب ورگا مردم چہ اسلام ءَ در نیئے۔ مردم آئی ءَ بگوشی تو پیسرا چہ گناہ ءَ توبہ کن اور بگوش بلک و بدے کہ من اے گناہ ءَ مرچی ءَ بعد نہ کناں، اے کارا یلہ دیاں، ہاں، یا بزوری پرشی پروانے، جی۔ اگاں اخلاق۔